በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ቅዱስ ፋኑኤልና መገበኪ ህብስተመና ቤተ መቅደስ ዘዓበኺ በፍጹም ንጽህና አደዋና ማርያም ሀብና ልቦና ደቅኸ ኸይንጠፍ በዓለም ፈተና ሰላም ጥዕና ያበለይ አመላእ ኩናት ዓለም ኾንኩም ነዚ መደብ ክሳት ሚዲያ ምክታል ትርከቡ ፍትዋት ክርስቲያን በጎይታና አምላኽና ኢየሱስ ክርስቶስ ዘኸበረ ፍጹም ሰላምታ ኸመይ ጸኒሖም ኸመይ ቀኒኹም ሰላማዊ ንጉስ አምላኽና እግዚአብሔር በሰላም ክራኸብ ተፈቀደ ስሙ ዘኸበረ ይተመስገን ይኹን እሞ ፍትዋት ክርስቲያን አውሰው መሐልግዜ ናባኻትኩም ዝመሓለፍ መደብ ክሳት ሚዲያ ጀሚርሎ መደብ ክሳት ሚዲያ ከተከታተሉ ብሉዕ እግዚአብሔር ስም በኸብሪ ይዕድም እሞ ከም ትፈልጡ ክሳት ሚዲያ ካብ ቴሌቪዥን ፎኖ ብተወሳኺ ኣብ ዩቲዩብ እውን ይመሓለፍ እዩ አባ ገብረ መድህን ዘሰላም አይልኩም ምክትታል ተኸሊኹም ላይክ ሼር ሰብስክራይብ ምግባር እንደገና እዚ ጥዑም ዝኾነ ናይ እግዚአብሔር ቃል ዝመሓለፈሉ መርሃ ግብሪ ናብ መላእ ዓለም ኣብ ምብፃሕ ክርስቲያናዊ ግዴታ ከም ክትዋፅኡ ብልዑል እግዚአብሔር ስም በኸብሪ ይዕድም እሞ ብቐጥታ ናብቲ ፎኖ ክሕልፈኩም እየ ናይ እግዚአብሔር ቃል ክንመሃር ኢና ሕዚ እውን ካብ መጀመርታት ካብ መወዳእታት ጻኒዕትኩም እስከ ክሳት ሚድያ ይኹን ብቐጥታ ናብቲ ፎኖ ክሕልፈኩም በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሮሜ 12 ወደ 12 በተስፋ ተሐጎሱ በጸበባ ተዓገሱ እዚ አምናይ ሎም አንት ትምርትናን መሃረዩ እግዚአብሔር አምላክ ናይ ጥበብ ናይ ሚስጥር በዓል ቤት ዝኾነ ጥበብን ሚስጥሩን ይግለጸልና ተስፋ ዝብል ዓቢ ነገር ኣብዚ ናይ ሎም አንት ትምርትና ሰፊሕ ቦታ እንህቦ ተስፋ እዩ ኣብ ሐዋርያት ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ፍቅድ 26 ተንቢብና ስጋይውን በተስፋ ተሐድር ይብል ስጋይውን በተስፋ ተሐድር ስጋና በእንጀራን በምግብን ዘይኮነትስ ዝያዳ በተስፋ ለምሊማ ከም ተሐድር በተስፋ ከም ትጥጥዕ በተስፋ ድማ ከይጸልመታ ከም ትበርህ እዩ እዚ ትምርት ዝነግረና ዘሎ ማለት ሙንታዩ ተስፋ ተዓይነት ተስፋ እዩ ተስፋ ከዓ ብዙሕ ነገር ስለ ዝኾነ ንመኒና ተስፋ ንገብሮ ዝብል ንእግዚአብሔር እዩ አቦና ንጉስ ዳዊት እግዚአብሔር ተስፋ ግበር እዩ ዝብለና ምክንያቱ መብዛሕትና ተስፋና ኣብ ደቂ ሰባት ኣብ ሰብ ዝተመርኮሰ ተስፋ ስለ ዘለና እዚ ናይ ሰብ ተስፋ ድማ ስለዘይ ቅጽል እቲ ካብ ሰብ ንረኽቦ ተስፋ ስለዘይ ተኣማምን ብዙሓት ግዜ ካብ ሰባት ዝወሃቡና ተስፋታት ዳርጋ ኩሎም ዘረባ ጥራሕ ኮይኖም እዮም ዝተርፉ እሞ ኣብኡ ኣብቲ ናይ ሰብ ተስፋ ተመርኪስና ስለንነብር እቲ ተስፋ ናይ ሰብ ድማ ክንስእኖ ከለና ኣብቲ ግዜ እቲ ዘሎ ተስፋ ምቑራፅ ኣብቲ ግዜ ዘሎ ስብራት ከቢድ ዝኸውን ማለት እዩ ብድሕሪኡ ዘሎ ጭንቂ ብድሕሪኡ ዘሎ ናይ ተስፋ ምቑራፅ ጽልምትምት ከቢድ ይኸውን ማለት እዩ መዝሙረኛ ዳዊት ኣብ መዝሙር 117 ፍቅድ 8 ኣብ ሰብ ካብ ምእማን ኣብ እግዚአብሔር ምእማን ይሐይሽ ኢሉ ተስፋና ኩሉ ግዜ እግዚአብሔር ክኸውን ከም ዘሎ ምርኩስና ኩሉ ግዜ እግዚአብሔር ክኸውን ከም ዘሎ ይዘረደና ዘሎ ስለዚ ንምንታይ ኢና ኸም እንብል ዘለና እንተይልና እቲ ተስፋ ዓቢ ነገር ስለ ዝኾነ ተስፋ ምቑራፅ ከዓ ዝገደደ ሓደጋ ስለ ዝኾነ መረዳእታ ደይክህልወና እዩ ስታቲክስ ናይ ዓለምና ነዚ ተቆፃፂሩ ስታቲክስ ዘለዓለ መረዳእታ ደይክህልወና ኸውን እምበር ኣብ ዓለምና ቦምቢ ካብ ዝቆተሎም ንላዕሊ ተስፋ ምቑራፅ ዝቆተሎም ክበዝሑ ይኾን እዮም ብዝተፈላለየ በቃ እቶም ገለገሊኦም ተስፋ ሲኢኖም ተስፋ ቆሪጾም ክብርቲ ህይወቶም መርዝ በፅቢጾም ህይወቶም ዘጥፉ ገለውን ተስፋ ሲኢኖም ተስፋ ቆሪጾም ብገመድ ተሓኒቆም
قالون إلكتريك جبيتهم قالون تسفى وريتهم تسفى سئينهم أب قدقات طليقهم كن دي قصري مخبال إزيوم تهم زحلفوا كخونيهم نومي بعلمنا برقص أي النتجن تسفى سئينهم تسفى وريتهم دما كابسب تقليلهم جزوهم عاصيهم زنبرو أبتشنكات زنبرو علمنا استشكمتهم دما بزحت يوم مالت سلازي زي تسفى مقرات نتي على سيطان نعنا سعيرو مركونيا غيرو زنبرنا هيوت كبيد يزخو اما بزي تمرتنا تسفى زقرصو نغرات بزحات عبيت نطبطات كل يوم انت امتم تسفاتات زقرصنا حد غزي كنمهارلهم تي سيطان نعنا زواغنا ناي تسفى مقرات من قدام استفلالي كون يقول يوم نقل هيوتنا وناو خد رهبة سلان نخل كنو مهارو لسلا زلو وموتي تسفى زغرط حادا انتا ايتيلنا فرحيو مفرح زبل مفرح فرحي ببزح ملكع قلت سخلي بك مجمرها فرحي زسدلنا أفراريحو تسفى يغرط أنا مانا وهم خمسين تخونخ مو خمس كوي نابس كوي دخيل دولو مو مجرشاخ إلنا بعلنا ناديبنا نوردنا بحسب هيوتنا بناي فرح معبل كن وستاخلنا أو أوز فطر ناي تسفى مغرات مزمورين يا داويت جن طيب لنا له مزمور معرف إسرائيل شتشن فقر سلسته سراويت انتخبوا بنوكاس أي فرحني يقولون حتى زي بعلنا نفطرهم نجاراتنا كم زيلو كجمير الله كم زيلو كعبيو كم زيلو كجزفي أبزو كي يخبل إلنا أكندي بتسفى نتي زقت أمنا شجر مكرا زابير فتح قوي ولا نتخبدون ولا يخبد نعين تخبد إنه نعو قليليو كخفت حيو شجر إلنا أكند مفتاح نتنيش تي نجار أكابيدنا ملسنا خاني بونت نايك كلمة زلوا بعلنا ترجم هيبنا بفرحته وحيطنا نفطره تسفى مغرات كم زعينة طلو هذا جزيم بكام سلامي خبكاب سلام تخبب أبتشع زفتر فرحي سراويت انتخبون وناي فرحني يبل الله مزمورين يا داوود نزل صبوا مسالي كون الناس خل توم إسرائيلاويان كاب جبت صوت يوم ناب إسرائيل لمن قد كخدو خلوجن أفتي جم بحر إرترا مسبوطحو أوز تفتر فرحي فرحهم يوم إسرائيلاويان بمولهم تفرحي فترة دما نفتسفى مقرات يوم نعدنا نخيد لنا نعدنا نأتينا ناولس أما نقول تفتر فرحي تخونتات عصوص ولا نجر نيرو كي كدو تبحر عقيتوهم ندحريت كي ملسو بسراويت فرعون تخبيبهم بقلميتن بدحريتن عصوص ولهم ساعات أو استفتر فرحي سلازي إذا فرحزي نبي وسيدهم زم إسرائيل وانتيلنا نبتسفى مقرات ياتيهم بقى كل نجر بقلميت تعاتيهم بدحريت تعاتيهم موصوم السانو مسيئهم أو قرم ريمهم تبعيسهم زبلهم سلازي انتهى نقبر وطعنا عينتي بكا أفعنا مخنياتهم عصو سلاز نبرت من كديو هيوتنا نابزم تسينا خنرئي نخل أبزا ساعات زيات عبت ناس مخفات زابيتنا عصو زولت هيوت تلياتنا إذا صبوا من سكوان الناس لازخلي برقص أينات بتاعت عاتياتنا زلانا هيوتنا من نبابرو بقى فرحياتنا زلو أبزدس دبل مثلا قال نبي موسى استزاربه زعات معرف 14 فقد 13 أي تفرحوا نعين عقاتكم منه نخلو أي تفرحوا دوبوا لما اتمدحان إجزابير لومي إجزابير زقبر لكم رأيي لومك اتمدحان إجزابير لومي زقبر لكم رأيو بزوم تريوام قبص أوان دقيمكم زال عالم أي كتريوام منكم أي تفرحوا مونات ناي تسفى قال بسرات يزي
ግን ዝተኸፍተ ነገር ሕዚ ኮነ እንድዛረቦም ደሎ ሶሙን አፍታ ዓጹ ኩነታትዩ አነ ንስኹምን ከም ዓይነት ይዝደላ አምላኽ አፍታ ተዓጽያትና ዘላ አፍታ ተሸጊራትና ዘላ አፍታ ኸቢዳትና ኣብ ኣኾይና ኢና ክኸፍታ ይኽእል እዩ ዝብሎም ዘሎ እዚ ተዓጺ ዘሎስ ክኽፈት ይጀኹም እዩ ዝብሎም ዘሎ አፍታ ዕጹብቲ አፍታ ድፍን ድበለት ነገር ኣብ ኣኾይና ኢና ከምዚ ዓይነት ተስፋ ክንሕዝ ዘለና ስለዚ እግዚአብሔር በናይ ነቢ ሙሴ እምነት ምንም አይፈረም እኮ እቲ ተስፋ ጥራሕ ኮይኒ ይኮነን ተሪፉ ጋህዱ ኮይኒ ትመንገዲ ባህሪ ኣብ ክልተ ተኸፊሉ ሓድሽ መንገዲ ተኸፊትዩ ኖሚ ኣነንስኹም ተጸበናዮም ብዙሓት መንገድታት ንዓናን ህይወትና ንዕቤት ክኾኑ ይኽእሉ ንዓና ክሕጉሱ ዝኽእሉ መንገድታት ኩሎም ተዓጻጽዮም ክኾኑ ይኽእሉ እዮም ንዖም ኢና ደሚርና ቀኒስና በዝዕጹ መንገዲ ኸይደና ናበይ ክበጽሕ ክእል ኣነ ኣብኡ ዝፍጠር ዘሎ ፍርሒ ኣብኡ ዝፍጠር ዘሎ ተስፋ ምቑራጽ በቃ ዝዓቢ ትምህርትና ኢና ኣነ እንታይ ኢና ክንብል ዘለና ተዓጽዩ በዚ ብየማን እውን ተዓጽዩ ብድሕሪት እውን ተዓጽዩ ጽቡቕ እግዚአብሔር ሓድሽ መንገዲ ኣለዎ ክፈጥር እዩ ከምኡ ኢና ክንብል ዘለና እዚ ተስፋ እዚ ኢና ክንሰንቕ ዘለና ስለዚ እዚኦም እስራኤላውያን ተስፋ በቃ ኣብ ዘይነበሮም ተዓጽዩ ዝርእዋ ዘለዉ ሓንቲ መንገዲ ጥራሕ ንቕድሚት ነይራ ንሳን ባሕሪ ዓጽያታ ንድሕሪት ከዓ ነይራ መምላስ ብሰራዊት ብጸላእኻት ተኸቢቦም ማለት እዚ ኢና ክንርኢ ዘለና ኣብዚ ናይ ኖም ትምህርቲ ኣነ ነቶም ሰራዊታት ዝተገብረ ውግኣሲ ኮንኩ እንደልየ ዘለኹ ተዓጽያ ያግንታው ግን ከፊትዋ እግዚአብሔር ሓድሽ መንገዲ ክልተ ሓደ ባሕርስ ንኽልተ ጋሊሁ ደው ዘይብል ማይስ ከም ዓንድ ገይሩ በቃ መንገዲ ገይሩ ሕለፍ ነዚ ዝፈትሐ ኣምላኽ ነቲ ናተይ ናትኩምን ናይ መነባብሮና ዕጹው ዝበለ መንገዲ ክኸፍት ይኽእል እዩ ሓድሽ መንገዲ ኣለዎ እግዚአብሔር ከምኡ ጌርና ክንመሃር ስለ ዝበለ እዩ በቃ እቲ ናይ ብስራት ናይ ተስፋ ቃል ኣይትፍርሑ በቃ ስለዚ ኣነ ንስኻትኩምን እግዚአብሔር ሓድሽ መንገዲ ኣለዎ ኢሉ ኣብኡ ኣብ ኣምላኽ ተስፋ ክንገብር ታተዓጽያ ዘላ ንግዚእ ናይ ግዝያዊ ምዕጸው ምዃና ታናዓና መፍትሒ ዝበልናያ መንገዲ ታዝደለናያ ዝሰኣናያ ነገር ንግዚኡ ምዃና ግን ድማ ኸይዳ ወላ ንሕና ንኽፈታ ዓቕሚ ሃለና እግዚአብሔር ግን ኩሉ ዝኽእል ዝኸፍታ ምዃኑ ኣሚንና ምኻድ እዩ ተስፋ ዓቢ ነገር ስለ ዝኾነ እቲ ካልኣይ ተስፋ ዘቑርጽ እንታይ እዩ ኢልና እንተ ደኣ ተማሂርና እምነት ምጉዳል እዩ እዚ ድማ ዓቢ እምነት ምጉዳል ተስፋ ዘቑርጽ በቃ ገለገሌና እምነትና ይንእስ እሞ እቲ ናይ መንፈሳዊ ተሓሳስባ ንድሕሪት ንገድፎ እቲ ናይ እግዚአብሔር ኩሉ ነገር ክገብር ዝኽእል ኣምላኽ ንርስዖ ንዝንግዖ ስለዚ በቲ ግኡዝ በቲ ናይ ዓለም በቲ ስጋት ተሓሳስባ ሓሲብና በቃ ዝዳ ከምዚ እንዲ ክኸውን ኢልና ባዕልና ደምዲምና መፍትሒ ዘይብሉ ቀሚጥና እምነትና ጎዲሉ ውዱእ ጌርና በቲ ውዱእ ናብ ተስፋ ምቑራጽና ኣቱ ሰባት ከዓ ብዙሓት ኢና ማለት ስለዚ ነገራት መጽሓፍ ቅዱስ ተጻሒፍልና ዘሎ እቲ እዚ ዝተገበረ ፍጻሜ ብሙሉኡ ክንመሃረሉ ይኮ ንዓይ ንዓኻትኩም ህይወትና ነዚ ጽቡቕ ምሳሌ ዝኾነልና ናይዞም 3 ደቂቕ ምስ ቅዱስ ገብርኤል ዘሎ በእውነት ደስ ዝብል ነገር ንጉስ ናቡከደነፆር ኣብቲ ናቱ ዘመን ህይወት ወቱ ንጉስ ከምኡ መሲሉ ሓይሉ ኩሉ ናይ ባዕሉ ገይሩ መሲሉ ንሱ ተሓይሉን ትንግስነኡን ሰራዊቱን ኩሉ ደምዲሙ ወዲኡ ናቱ ቦታ ኣብ ናይ እግዚአብሔር ቦታ ስለ ዘቐመጠ ኣብ ዱራ ኣብቲ ሜዳ ናይ ወርቂ ምስሊ ሰሪሑ እዩ ስገዱሉ ኢሉ ኣብዚ ብዙሕ ኢና ንምሃር ማለት ትፈርሒ ንብሎ ዘለና ሓደ ናይ ተስፋ ምቑራጽ መንገዲ እቲ እምነት ምጉዳል በእምነት ምጉዳል ገይሩ ኣፈራሪሑ ናብቲ ትደልዮ ነገር ምእታው ዝገበረ ናይ ንጉስ ናቡከደነፆር ታሪክ ተምፂልናዮ ፈሪሖም እኮ ተማብታ ዘመን ዝነበሩ ሰባት እናረኣይዎ እኮ እዮም ካብ ሓፂን ዝተሰርሐ እዩ
عين اللوجن عين غير زي كأل اجرز اللوجن كان كساقس زي كأل مسلي كنت تطويل زلو طاوت جن نابكودونصر نزي بقى كم أملاح غيرو قميتو نزي زي سجدا نزي مثل زي سجدا ناب حاونا بالبال كدربيو سلازولا فرحي مسيوج نمنتاي امنت مغدال كلتا عينت سباتنا ندر توم شحات اوزنور بمولهم فرحهم توم ثلاثه سباتنا عين معهم حج صبو مثال زغون اناني عزاريا مسائل سيدراك مدراك ابدناغوم يلو صحفهم بفلاي تنبيته دانيال معرف 3 رخبو تاريخ يز بمولو غزا خيدنا تنبيبنا انت يا جن تابزي ان مهارة تا امنت ياكم تاواج بقى بهديات اوجات لهم بقى دمصنا يملكت ديونا بقى زلونا يمسارحتات نزي دمصنا سمعها كله تفقمل كاسقت تبله تا امنت مقدالها امنت سلاز غودلك كابز حاوز الامن كدحننا يخيل سلاز بله كل حزبي لطيلو سئلنا نرأيو كل حزب ميدا نابز طاوت سوغيدو 3 سبات دويلو مسكين نقرصم يرأينا انتي امزوم 3 سبات زيو نعوم انت اواج معرياكم ياتهم حدا عينتي تاواجكم بقى تاوجي زلو زي سجدس نابز نبلبال حو خدر بي دويلو تقريمي يكوت نغس حسكم امصليلو سقيلو كوي كون نيتيوم نفتحوي بلبخم ديخم كويلو حاتيتوم كوي سلامتاي نابز زي تسغدين سغدنينا بقى ومن حزا يسجدكم كابز حو خمن كدحنكم بقى اغزابير كدحننا يخيل حاتياتنا بس انت زيد حننا كوس غنا بقى اين سجد انت عينت امنتي حو كون تدالي لكو زي سجدوا سبات كاتونا اوكو تدالي ريولو كدحننا بقى فرحين ورو ولا انت زيد حننا انا زحوز فرحنا كم زين سجد فلات انبوبو ابو فلات كوي ميلوم زي تي امنت مولي نيروم بقى እግዚአብሔር ከድحننا يبزبل ጭቡጥ امنت نيروم اب امنت እግዚአብሔር ዝርከብ ኖሚ አነን ንስኻትኩምን زفرحنا نجارات تليو زي بقونت እግዚአብሔር كفتحو إلنا امنتنا مولو ديوس غودلو زبل مسحل حد هيوتنا يناك نحطو زلنا عينو تخفل على اب هيوتنا قلنا عين عقاتكم تسألائي صلاة سيطان نعين عقو من زغمطلنا زفرارح نجارات سلو زلو ناب تسفا مقراص كوتون مغنياتو نمنتاي خوم زغبر تسفا مسقورص انا يبدحر يز تصاوتلنا بدحر يبان بلا يغبرنا مالت يزيو سلازم سلست امنا زيوم ازاريا اناني ازاريا ميسائيل كو بونت اتيوم كو بولو خطريوهم دحان كي هادمو ونديام اسرو ميدو اسيرو كو نفتحوي دربي ومز اتيوم سمون من فرحي دورو ግን ሰለስተ ኮይኖም አትዮም 4 ነይሮም አው بزي ማንም ሰብ አይኮነን መስኪሩ بعلوت نقصيري وهنم بوان خلينات معرف جزام بوبو أتم سبات أبيت سلسة سبدا يكوننا أسيرنا أتينا هو سلسة 4 الله ناي أمال اختمال كعز الله قدس جوريل سكعلل نبالو الله توم نعم تشكيمهم زماسو تحول فن في نبلبال أكاتيلهم ميتهم يوم نسهم جن أوصيم ترى جن كاب صغر أجرام كاب صفر أجرام كسجاب صغر رأسهم جن منهم نجار تقاط على نجاري كلهم سلازي كم زعينة إمنة ناتيناتكم من دحر جزيون دحر أوان ون كم زعينة تفتيريو كالي كان نقص مسيو أفتنا زمن هتان كنت تشاركوا زنبارو لجزء كدست يولو تاب زنبارو لجزء عدن ودن تتحيزهم سلمتاي بكريستنا بكريستوس آمينكم تباهيلهم تأواجكم مثل زنبارة هتان كنت تشاركوا سكان بكا دقاقي مثل كريستوس يلعل سل زنبارة تتحيزهم سعيلو مسيدهم أونا أفتك إن منقص أغربهم فتصم فرحين وران مالك حتى أبدا ودن نشتي أفتودي أفتهزان تسفاير رأينيرو مولو تسفا أبو الدون فرحين رأينيرو بتنبل بالحو مالي
ስለዚህ ተህፃኑን ተስፋ ይህብዋ ነድዩ ስለምንታይ ትፈርሒ ቅድሜና ኣናንያ ኣዛርያ ሚሳኤል ብከምዚ ዓይነት ገጢምዎም ኣብ ሓዋኣትዮም ግን ድማ ይተቃጸሉን ነድዩ እኮ ተስፋ ዝባል ተስፋ ስለዚህ ትንዖም ዘድሓና ኣምላኽ ንዓናም ከድሕነና እኮ እዩ በርቲዓኮሱ ኣዶ ፈሪሓ ዝነበረት ኣዶ ተቢዓኮ ከድሕነና ይበቃ ንዕኦም ኣድሒንዎም ትንዖም ዘድሓኖምስ ክመጽእ ናባና ኢልዋ በቃ እሺ ኢላ በቃ ተቢዓ ፈርሓ ጠፊኢላ እምነት ወሲኻ ስለዚህ ኣዶን ወድን ምስኣተው ክልተ ኮይኖም ኣትዮም ኣብኡ ድማ ሰለስተ ኮይኖም ሳልሳይ ከዓ ቅዱስ ገብርኤል ተረኺቡ ዕልል እስኪ ንበልዎና ስለዚህ እምነትና ናትና ብርቱዕ ተኮይኑስ መመላእኽት ኣለዉ በቃ ኣብትናናስ እንድሕር እምነትና ሙሉእ ኮይኑስ ኣብታ ዝገጠመትና ሸግር ከባድ ትበሃል ፍርሒ የትዩልና ዘሎስ እዚኣስ ኦፕሬሽን ክገብራዩ ቅዱስ ሚካኤል መጺኡ ቅዱስ ገብርኤል መጺኡ ከምኡ ባ ንበል እዛ ችግር እዚኣ ንዓይ ከቢዳትንላ ነቦይ ነባ ሰላማ ቀላልያ ነደይኒ ድንግል ማርያም ቀላልያ በቃ ኣምኖ እንዲ ኣምና ያረጋው ቦይ ነቦይ በቃ ቀላልያ ባዕሉ ክፈትሓዩ ያኣምኖ እንዲ ቅዱስ ሩፋኤል ፈትሓዩ ከም እንደ ንበል ከምዮም ዘምህረና ዘሎ እኮ ነድኡ እኮ ተስፋ ኮይንዋ ህፃን ቅዱስ ጨርቆስ ማለት እዚ እቲ ተስፋታት ኣብ ዓለምና ኖሚ ተሳኢኑ ዘሎ ኣባይና ባኻትኩም ናብ ኩልና እምነትና ጎደሎ ኮይኑ ፍርሒ እናሰደደ ተስፋ ዘቁርጸና ሰይጣን ተስፋ መሰቁረጸ ግን በቃ ከም ድላ እዩ ዝሓሰየና ስለዚህ ብሰይጣን እናተሓሰና ነበር ሰባት بدم بهوتنا خنري إلنا كابس خنوات صلنا تمال إمنتنا قديل فرحنا انتلينا إمنتنا كوس خلو كابس فرح زك نوات خنك إلنا نتفرح زات فوق إمنتنا كوس خلو بخالي قصد ما عين تايو بكان نفتسفهم قرات زمصون ود سب تايلنا عنا عندك سبات تايلنا رخيب كامس آن زخاء عبي نجار بك رخيب كامس آن سيد عنده تقوم له بزح نجار لازم مالت تاي مالت هفتام نيركاس هفت خامس آن وهذا نيركاس كافسب تتصباي مخان مصوات نيركاس تمصوات مخان كم زعينت بدن بغيرنا خم ديوز كبا مالت زخونه نيرنا نسن كلنا بدحري زلو تسفا مقرات كبدو بعد قلبت نيرنا قلبتنا نسن كلنا بدحري زلو تسفا مقرات طعنا نيرنا طعنا سينا عدو المسكونا بدحري زلو تسفا مقرات تمار رخيب كايو نو مسئين كايو نوم تسعن كايو صلاح ترخبو بخمس عينت تسفا خمون نبردو كومن نبرت خوينا تصبوي تمال نيرنا نوم خايبلنا صباح كاخلونا هج صباح كلونا تا تسفا سايلان بقى توديو غيرنا نقمطو سبات اب ازلا تسفا مقراص نسيطان كنديناي بوتا يرخبلا اذا فتنا ز عينت كغطمكا زلو تسفا يقرص دلوس بتسفا منبار زبل ነገር سيت كوسز زلو غطيمو انديو مصيو مس مصخ تسفا مقراص انتاي مو توسخ داي كونن زخوب كافتر سان كاي نبرت بز تسفا مقراص تسيو زغد كوم غيرنا نردايو اموت تسفا هم غيرنا اينا خنوم صوزلنا بقى አደን ወድን እኮ ቀዲሞ መጀመሪያ ዝነገራት እዚ ነጊሮ ምን አየው ማለት እሞ ድንግል ማርያም አዶ ክርስቶስ አዶ ፈጣሪ አዶ መድኃኒ ዓለም ኮይናስ ካብ ገዛ በቃ ሟሞቅ ንብረታ ኮን በቃንሳ አይኮን እንዴ እስራኤላዊት ናዝሬት ቤተልሔም ሁሉ ነገር ብዙ ነገር ነይሩ አሶሲና ቆያ መጽዋ ፈተና በቃ ኸይዳ ተሰድዳኩ እሳ ዘሕለፈት ተሽግሪና خنم ጾዘለና ሐጅ ኮሚ ዝብለና ዘሎ እግዚአብሔር ይኽእል ይኮብ حقፋኔ ይሪአኔ ሩና ተሸገረት ይሪአኔ ሁሉ ነገር በቃ خنا ተጸገመት ባዓልት ገዛ ነራ ገዛ ሲና ሕዱርን ክትብል ነሩ ምስአብ حقፋ ሁሉ ነገር ማለት ይድብላዕ ስተኔሩዋ ሁሉ ነገር ሲና ክትልምን ከላ ነሩ ምስአብ حقፋ ዓለም ኮሚ ይዘርደና ዘሎ ማለት حቦ ግን ነሩ ምስ ድንግል ማርያም አደና مس قدس يوسف أرجاوي مس سولومي تسفانيرو زخلوا بونت قلت عتعت زخلوا بونت سدتات زخلوا عينت مكراتات تسفى مغرات عين برنا أو أتوم مالت بتسفى زينات التسفى نحنا كن مهاروز لنا مالت
كم سنت خوينو أبزم ونجوزي كم سعينة سفح التحساس بامتينا نومي سألنا نجر صباح النجر دما بخلت تعصفي نرحبا مخانا كل تعصفي ثلاث تعصفي زملا سلنا مخانو بو تصفح نبر كلنا دي صبو ويس نتصلاي بزطعم تصفح وريتنا تدقا ويسنا زي نبر حمام وسيقنا زي نبر نابكال علمت متاتينا زين اللي على سبات عدو علم خان زبل زي እግዚአብሔር አምላክና አይና አኻትኩምን ከምህረና ዝደለየ ማለት በቃ ዓለምና ይገልጣታ ዓለም ያ ዓለምና ይፈተና ዓለም ያ ግን በተስፋ ትነብረላ ዓለም ስጋ ቅድም ይለ ከምዝ ገለጽኮ እخلማይ ስለ ዘብላዕና ጥራህ ይኮነትን ተሐድር ስጋይ በተስፋ ተሐድር ይሉ ስጋይ በተስፋ ተሐድር كافت أخلماين لعلي بتسفى تلملمون تطعو يعبي سجانا ماله كم زعينة غيرنا كنا براخن كإلت زي كإلنا من مواجاي بلون أبزوري هذا خوينا وأنت مس مكرنا جن جزاب هيرتن ندليو مس جزاب مس شجرنا مس إنتنا تايمو دهار هذا عبي مسائل كنا متسينا كنا مهورينا نبونا أيوب تاريخ ناوينا خناتو مصنعات كن رأينا جن በቃ እግዚአብሔር እንዲህ ይውኒ በቃ እግዚአብሔር ደማ ወሲዶ ዝብል አይናተይን እኮ እንታይ ሞዚ ቀደሙ አይናተይን ዝብል ተሐሳስባ ናይ ጥንካሬ መንፈስ አምጪና በተስፋስ ክነብር እግዚአብሔር አምላክ ይሐግዘና ያዋን ተዘይ ኮይኑት ንብረት ሓደ መዓልቱ እንደ ጥረና ይሁሉ ንኻል ገዲፍና ይኹን ከይድ ሙኻና መፍላጥ የድሊ ስለዚህ ንሕና ኻኒ نومس سألنا نبرت نومس سألنا هفتن تلو بعد فتبحون رخوينا جن بعد فون رخوة تخوينا بتصفى مقرات تدواويسنا تعرفنا تيكونس بتصفى تلعلنا سرحنا تعيرنا بستفلالي ملكع خنوم تصخم نقل جن تصفى نقبر لنا كوميدي نايو ويس بتصفى مقرات المتمت يلو نابرات أبتشنا أنا النوعل بزي كلاتنا غنري لنا ما تسفى زقر السيطة زخون حمامي متصنا بقى حمام أكابيدو بمرأي بقى من نجار كفتح كون وصو خمسة يكل بتحمام السا بقى نايم ودات 4 نتبي مقابر نورد جورير إنه زابير كلهم دي زخل كحويني بقى زبل تسفى من تاي زين سنة تسفى زابير كحويا يزح حمام زي أخبيدات الله ساعات كل وايس كأجس حاجة معلت جن كحويني حدا معلت خاب عراتي كالعلني حدا معلت خاب زاد السقايا دلو سقايا إجزابير كفوسني نعي كبيداتنا الله بقى بزح نجار فتينا نجزيو حواخون دلو كن حدا معلتك متسيو تنعايز الحين تنعايز فوس أملاك كوجمنينيو حاوي سب كوين بخت أجريك خيدة كم زبل تصفى تلينا تصبو يخلي دم إجزابير سلان رسعيت شجركو تمالي بقى خنوصو زي بالنا متعاصاصو نغراتكو خفيتلنا كو اغزابي حدنا تنحتت ندحري تملسكو مسكين تالو زخونه غطمي تزبحال بقى عصو كوينو ايكفتني لنا تسفا زقرصنا اغزابير كو خفيتس نابزب صحينا لكم اسكن رسعنا ينخو هو تمالون كبد حمام حاميمنا بقى لنا 4 نتبس قبرنا 7 صيرو منا حكمنا وسيدومنا خونو وينا مچلو تابصحو منا خاول لعلون جديدنا عرات عدو علكوينا سبات زابير محل كان نحنا بغنا صلمت متينا بقى مويته زبلنا الله ساعه كوا العيلنا زابير سبات غير يهون ندي صراحه سرحنا كندي سبطعنا غير غيا خنبل غيرنا اسن رسع نخون مال وموز انت خوينو ابصحت ساعات سلازا ساعتنا نزارر بستفلالي من قدي ابيوتنا زلو ناي تسفا مغراط من قدتات بمولوم زياتو زابير صباحكم زفتحهم غير قصنيا نكون لنا بتصفاينا خنبر زلنا مال كمي كم تنايت مالي من يفتحوا تمالي እግዚአብሔር ተስፋ ግበር تنايت مالي እግዚአብሔር አሎንስ ولا كو حاتياتين تبزح ولا كو بونت انا املاح ترحقو كم ግብረይ ዘይከይድ ሩህሩህ املاح ንሱኽ መጽይ ሓደ ግዜ ሰይጣን ገለ حاتياتات ተስርሕ ይብለናሞ ዝኾነ በحاتيات አውደቀ ይብለናሞ ገለ ፈተና ካምሳ ጉዝጉዝ ይብለና ኦይ ሜዳ ይዝራ ተወዲኡ አታ እግዚአብሔር ክፈትሕ ይዝብል በዓል ተስፋ ዘብሰብ ተመጽእ ንዓይ ከመይልኽ መሕረንን ብል ولا حاتياتኛ ይኹናኒ ولا بحاتياتي ودق بقى نسو خلعلني معي ني حاتيات ودقتلني تفليب تشجر مكرام ودي قال له انا كفتحي كلني سوغن كاب حاتياتي يكون
ካብቲ ውድቃተይውን አልዕሉ ስብራተይ ጸጊኑ ታሪኸይ ቀይሩ ሰብ ክገብር ዝኽእል ኣምላኽ ንሱ ክመጸኒ እዩ ብዝብል ተስፋ ምኽንያቱ ኣብ ዓለም ንሰምዖም ሓደ ተስፋ ዘጸልሙቱ ነገራት ሓሚምና ንሰምዖም ተስፋታት ዘጸልምት ተስፋ ህይወት የብልኩምን ዕድመ የብልኩምን በቃ ዕድሜኹም ውሕዳት እየን ከምዚ አንተ ዘይገርኩም ክንዚአን መዓልትታት ተሪፈናኹም ይስማዕ እኮ ይብዓለም ይንገር እኮ ይብዓለም ናዝ ግን ከምኡ ዝተባሃሉ ሰባት ብተስፋ ብእውነት ጸኒዖም ተስፋ ሰኒቖም ናብ እግዚአብሔር ወዲቖም ዕድሜኦም ነዊሕ ኮይኑ ታሪኾም ተቐይሩ እውነት ንኻልኦት ሰባት ተስፋ ዝኾኑ መዓት እዮም ኣፈላላይ ግን ተስፋ መሓዝን ተስፋ ምቑራጽን ኣብኡ ዘሎ ነገራት ብደንብ ጌርና ክንሪኦ ይግባአና ማለት ስለ ተስፋ ኢና ንቕጽል ዘለና ሓደ ጊዜ ዝተዓጽወ ከቢድ ፈተና እግዚአብሔር ክኸፍቶ ኢልካ ምሕሳብ እዚ ብጣዕሚ ርእሱ ዝኸኣለ ዓብ ተስፋ እዩ ነዚ ጽቡቕ ምሳሌ ዝኾነና ኣቦና ዮናስ እዩ ነቢ ዮናስ ናብ ዝርዝር ታሪኹ ከኣቱ ይደልን ግን ዮናስ ብዘጥፎ ጥፋት ብዝበደሎ በደል ኣብ ነነዌ ናብ ተርሴስ ክሃድም ካብ መርከብ ተደርቢ ባሕሪ ከም ዝኣትወ ንፈልጦ ኢና ኣብኣ ዘላ ህይወት ይሕጂ ንዓይ ንዓኻትኩም እዛ ትምህርትና ንምፅኣ ዘለና እንታይ እያ ትመስል ነይራና ዮናስ ኣብ ባሕሪ እዩ ተደርቢ ዘሎ ኣብ ባሕሪ ምስ ኣተወ ካልእ ድማ ባሕሪ ተቐቢልዎ ናይ ዓሳ ከብዲ በቃ እንታይ እሞ ንምሃር እዩ ካብ ዮናስ በእውነት ዓብይ ተስፋ በቃ ዕፅውፅው ዝበለ ብባሕሪስ ካልኣይ ድማ ብውሽጢ ባሕሪስ ናይ ዓሳ ባሕሪ ከብዲ ኣብኡ ኮይኑ ዝተዛረቦ ኣብኡ ኮይኑ ዝጸለየት ኣብኡ ኮይኑ ንዓይ ንዓኹም በእውነት ብጣዕሚ ዘገርም ማለት ካብዚስ ክወፅእ ካብ ከብዲ ዓሳ ካብቲ ባሕሪ ወፅስ ንነነዌስ ክረኽቦም እየ ዝብል ተስፋ ውሽጢ ነይርዎ በቃ ንዓይ ንዓኹም እኮ ዝገፍሕ መሬት ኮይና ፀሓይ እናሃለወት ብርሃን እናሃለወ ብዙሕ ነገራት እናሃለወት ፅብብ ኢሉ ፅልምት ኢሉ ዕንቁ ዝኾነና ሰባት ምናልባት ክንህሉ ንኽእል ንኸውን ኢና ዮናስ ነምፃዩ ሕጂ እግዚአብሔር ከውፀኒ ዝብል ዓብይ ተስፋ እዚ ዓይና ክንሰንቃ ዘለና ኣነ ንስኻትኩም ከም እምነቱን ከም ተስፉን ዮናስ ተዋሒጡ ቆርጢሞ ተዓሳ ኣይበልዐን እኮ በቃ ቁርጥምጥም ኣቢሉ እኮ በቃ ድራር ገይርዎ ክሓድር ሰለስተ መዓልቲ እኮ ኣብ ከብቲ ናይ ዓሳ ከብድስ ኣብኡ ከተማ ገይሩ እግዚአብሔር ኣቐሚጥዎ እዩ ይኽእል እግዚአብሔር ንሰብ ዘይከኣሎ እግዚአብሔር ኩሉ ይኽእል እዩ ዝተዓፅወ ክኸፍት ይኽእል እዩ ኩሉ ነገር ክገብር ይኽእል እዩ ዝተስፋ ዝነምፃዩ ተዓፂ እኮ በቃ ግን ድሕሪ ሰለስተ መዓልቲ ቢሉ ኣይሕይኾን ዱ እሳ እኮ እያ ክንወስዳ ዘለና ዓረፍ ኮይ ዝብሎ ስፖንጅ ግበረሉ ከብድኻ ኮበርታ ግበረሉ ኣብኡ መደቀስ ገይሩ ደቂስዎ እኮ በቃ ከምሮ ጥራሕ ይደልዩ ዘሎ ስለ ሓጢኣትናን ስለ በደልናን እግዚአብሔር ናይ ይቅርታ ኣምላኽ ንሱ ክገድፎ ክእል ስለ በደልና ስለ ሓጢኣትና ክሰግሮ ክእል እሱ ይኮና እምቡ ተስፋ ክፃወተልና ይብሉን ትብድሕሪት ዘሎ ፀላእ ሰይጣን ንዑ ኢና ክንዋግኦ ዘለና عرف كوي بونتعس يدلي يسب زي كوي نحن هنا كوي بونت نروح قزلنا عملا يدلينا كوي بحاتيات وديقنا بونت كبحاتيات ود كأوت العيننا بدحري يدلينا إجابة ندلي رجل نحن أو يزلوا تتحسسوا سلزي يوناس أو أنتم بيمنا يفتنا يوناس تاريخ بكا إجابة هرسيبل نتحسس نفتدر مدرخ نوعه تفوس عزيز ويب من يدي يزوزون إجابة نفاسات يزوزلو معبلات يزوزلو من يدي يزوزو إذا كم زي عينات زخونة فتارة عملها تصفانا أو ديو شكرنا خليو عليت بيت السبت خوين تصفانا خليو أبدك سبات أب هفتامات أب رخوبات أب وجن أب قعتنا خوينا أب تصفى خوينا نب مو كايلا كانيرا مكا يتساقع علينا قد في اللهم سبحانك شو عزل صبره أبتك زي شو عزل تصفى مغرات أو زلوا بعنت نسيطان متشوت زي نار أنا كيدا لنا سلزي يوناس نعين عخاتكم من وعقب كلتا مقابر زوجة كلتا مقابر نحنا كوا جنا كوي ولا تنا من نجر زي اللي أبتكفي عالم كوينو نمنتاي تشنكنا نمنتاي تصبنا زبل بك أجزاء بهير كور هو خمس غير تنعين عخاتكم من متياز الله فتنا تحلف مخانا بك تغير مخانا بتصفاك النبر كم زلنا إجزابير أملاقنا عين عخاتكم من زي وزمرنا ماله
ካብዚ ብተወሳኺውን ነዚ ትምህርትና ዘራጉዱልና ክልተ ሰባት ምምጻእ ይከኣል እዩ ኣፍታ ክርስቶስ ኣብ መስቀል ተሰቐለላ መዓልቲ ብየማንን ብጸጋምን ተሰቐሉ ክልተ ሸፋቱ ኢሉ ዝቐምጦም ብሓጢኣት ጭምልቕልቕ ኢሎም ዝወደቑ ጡጦስን ዳኩሮስን ካብዞም ክልተ ሰባት ካብቲ ሓደ ተስፋ ምቑራጽ ትምሃር ካብቲ ሓደ ከዓ ተስፋ መሓዝ ትምሃር ትምህርቲ ስለ ንምሃር ዘለና እዩ ብርግጸኝነት ኖም እንተዘይፈቲንና ይፈልጥን በቃ ተስፋ በምቑራጽ ግን ክፍትነና ኽእል ሸይጣን ፈቲንና እንተሎ በቃ ንርአዮ በቃ ብተስፋ ተስፋና ጸልሚቱ ተስፋ ስዒኑ ክደቑሰና ዝደሊ ሰይጣን እዚ ትምህርቲ እዚ ወሳና እዩ ንዓይና ዓኻትኩም ስለዞም ክልተ ሰባት ክርስቶስ ኣብ መስቀል ተሰቒሉ ንዓለም ኣብ ምድሓን ኣብ ተሰቐለላ ዶም እናንጠብጠበ ልክዕ ድማ ያው ብጸጋምን ብየማንን ንሳቶምን ተሰቒሎም ነይሮም ኣብታ ስቃይ ነይሮም እቲ ቅጽበታዊ ዝኾነ ናይዞም ሰባት እዚኦም ትምህርቲ እንታይ እዩ እቲ ብጸጋም ዘሎ ናይ ተስፋ ምቑራጽ ዘረባ ንምጻዮሞን ሓደ ግዜም ኣባና ስለ ዝረአዩ ከማይ እንታ ንስኻ ወዲ እግዚአብሔር ተኾንካ መጀመርያ ነፍስኻ ድሕንሞን ዓና ድሕነና ይኮይሉ እምነት የብሉ ብትዕቢት እውን ይትዛረባ ተስፋውን የብሉ በቃ ቆሪጹሎ ማለት ይብቃ ደምዲሙ ክድሕን እየ ዝብል ተስፋስ የብሉ ብኻልእ እንተተርጉምናዮ እኳስ በቃ ዳርጋ ጸርፊ እዩ ማለት እንታይ ኣብዚ ብፅሓካ እንድሕር ትኽእል ነርካ ዳ ንምንታይ ተሰቐልካ ዓይነት እዩ ዝኾን ደሎ ተስፋ ይቆሪጽ እኮ ዘሎ ከድሕነና ይክእልን ንሕና እውን ክንድሕነ ይንኽእልን ዝበል 4 ነጥቢ ናይ ተስፋ ምቑራጽ እዩ ዝዛረብ ዘሎ እቲ ብየማን ዘሎ ግን ገሲጽዎ ኣነ ንስኻ ኣብዛ መስቀል ተተሰቐልና ብሓጢኣትና ብግብርና እዩ ከመይ ጌርካ ብድፍረት ከምዚ ኢልካ ትዛረቦ እሱ ንስኻ ኣምላኽ ኢሉ ካብኣታ ናይ ተስፋ ቃል ግን አቤቱ ተዘከረን በውስተ መንግስትከ ኣብታት መጽ መንግስትኻ ግን ዘከረን እዚ ሰብ እዚ ሓደ ነገር አሚኑሎ በቃ በኃጢአቱ መቃብር ከም ዝወርድ ስጋን ነፍስን ተፈላልያን መቃብር ግን ልዕሊ መቃብር ግን ወነት እግዚአብሔር ኣብ ሰማይ ግን ምስኡ ክነብር ኢሉ ተስፋ እሱ ዝሓሰበ ንዝመጽ ዘሎ ናይ ዓለም ሓሊፋስ ዓለም ተወዲኣስ ብድሕሪኡ ወነት ኩሉ ነገር ተጠቃሊሉስ ኣብቲ ናይ ምምጻት አው ይሐስበን ዝብሎ ዘሎ በቃ ታግሱኮ እግዚአብሔር በተስፋው ታግሱኮ በእምነቱ ፈጣን ዝኾነ መላሽ ድማ ሂቦ حق ይብላካ አለሁ በቃ ነው ምሸት በቃ በገነት ምሳይ ያለኻ እኮ ይሉ በቃ ናያሽሓት ዓመታት ዝሓተቱ ሕቶስ ኖሚ እኮ ይሉ ናአዳም ቀድሞ እኮ በቃ በእውነት ናጎዬ ገነት አቲ ማተም እኮ ሃቲሙ ልብደም ገይሩ ምልክት ይቡ ሰዲድዎ ንመልአክ ተገሪሙሎም እኮ ይስሉ ካበይ መጽተይላ ተስፋ ሞን ራእያ ስጋ ነፍስ ውጽና ተባለ ታብጨንቅ ኾንካስ ተስፋ ናና ስጋና ነፍስና ከይወጸት ከይተነቃነቀት ሙላአት ሰባት ምስ አካላትና ኮይና ኩሉ ነገራት ሒዝና ንጽልም ተስፋ ንቆርጽ ዝበለና ረቦነት እዚ ሰብ እዚ ነምጻዮ ሲዩ ንዓይና ዓኻትኩም እግዚአብሔር አምላክ ዘምህረና ማለት ስለዚህ በእውነት እዞም ሰባት እዚኦም ንዓይና ዓኻትኩም እዞም ክልተ ጡጦስ ዳክሮስ ንብሎም ዘለና አበየ ዘሎ ኻኔ ኢልናኻ ክንፍትሽ ይግባአና ማለት ትብድሕሪ ደሎ ጸላእ ሰይጣን ንሳ ስለ ዝኾነ ስርሑ ስለዚህ ኩሉ ጊዜ ታይ ማለት ፈተና አለውም ሳና በቃ ፈተና ክደቕሰና እዩ ፈተና ከውድቀና ኽእል ድላይ ዓይነት ፈተና በቃ መጪ ተውዲቅና ግን ኃይልና ዝሕድስ ተስፋ ክመጽሎ ሓድሽ ተው ናብራ ማለት ነው ናተሐደስካ ናብራኻ ክሕደስ ኃይልኻ ክሕደስ ተቆይንካ እምነትካን ተስፋኻን ሙሉእ ሙኻን ኣብ ኣምላኽ ዘለካ እምነት ኣብ ሰባት ይኮነ ኣብ ኣምላኽ ኣብዚ ነቢ ኢሳያስ ዝተዛረባ ቃል ትንቢተ ኢሳያስ ምዕራፍ 4 ፍቅድ 31 በጣም ደስ ትብል ጥቕሲ ኢሳያስ 4 ፍቅድ 31 እግዚአብሔር ብምትእምማን ዝጸባበዩ ኃይሎም ይሕደስ ይብል ንዑ እንደን ዝጸባበዩ እገለ ክገብረለይ እንደን ግደፎ እገለ ከምዚ ልንመድሓን ንዕጽበይ ንግደፎ እንደን ሰባት ንጽበባይ ንእግዚአብሔር ባንጽበዩ ምክንያቱ ንምንታይ እግዚአብሔር ብምትእምማን ዝጸባበዩ ኃይሎም ይሕደስ ምንታይ ኃይልና ክሕደስ ሽግር የብሉን ንማ አንተ ኣነዚ በኃጢአተይ
بجيجاي ببدلي فتنا زمتين الله زابير جن روري فلطو يعني زابير جن محاريو سكم حرنيو سيكر كبلنيو كبزوجي غيز الله خونا تكل علنيو تاريخي كغيريو هوتيك حدثيو حيليك حدثي كم زعين التصفى أنا نسخاتكم كن حزوز قبعنا تصفى زيو زابير عملاخ بتصفى كنبر يحجزنا كالب أبزنا يتمرتنا مستر إسنا زغون مستر إسنا زغون بتصفى تحجسو بس أبا بخا تعجسو زبل تصفى نخات عجستي عبي نجر سلزغني نيشتي تعجست زبل رئينا تمرتنا نتقال الله كيدنا بس أبا بخا تعجسو يبلنا بتصفى وانت تحجسو دير غاب كايكوي بزير غاب كايس بتصفى تحجس زابير صبح قبل الله يزبل سيت تحجس تقولوا زلوا بتصفى تحجس بس أبا باقن تعجس بقى تمكر ولا حياله دحان صبح تفتح يا زان نجر زبل نجر عبي نجر لقاس معرف إسران حدن فقد عصر تشعته بتعجستهم نفسهم كتطروا عائهم يبلنا وبتعجستكم تطروا لنفسكم نفسك تطرت خوينا بتعجستيو بتصفاي تزي كوينو بقى تقوسا قيلا مقابر مراداي ترفان سلز نفسنا وانت كدحن نفسنا كتحدث نفسنا كتطع حاجه وانت ولا بزي بلنا بتصبح رغبو زابيركو غبري بزبل من اكزابير امنت تسفا محغواس كالاي كابت زبص حكا شجر مكرا نعقاس زابير املاخ عيننا قرعمنا اللعلي بفتنا وانت كنساقو ما يدلن دلا عينت فتنا موصاص زي ولز مسلنا مداي وغن غيرولي سلست مداي ودلينا نرخبو دينا نرخبون او يزلو بتسفا مقراص اتكون وصلو ذهبنا ناتو خير انا ترفت خوينا او خير صحنا تسفا قريسنا مونت شيطان متصاوت ملاغص نكون تخوينا ازي يمتم عبي نغرات سلز مكراتات كلهم يحالف رأي بالله أنا نسخاتكم من رأي كلنا يكون بزخم بتصحيلنا زاكنا يتمالي لن تصبوا بتصفى خوينا أنا نسخم زحزنا زاكنا يابزبوا تازك بتصحيلنا زاكنا يتصفى يبلان الله مبر حدنا وما مكرا زخونه فتنا مصيل لهم غنا سخ خلفنا يولون ازي مكرا مصي زلخن شكوم لنا مالك تشكيمنا افتر عينا خنبصح لنا ما تحلف نزيكو حواري قدس باولوس نناي منفس ودو نتيمتيوس كما خلو تايلو اب غزيون اب زي غزيون صنع عيلو كل غزي تصنع اي من تايد اب غزير هوا خاطرح ايكون اب غزيون اب زي غزيون صنع عيلو اب غزيو مالت اب غزير هوا خا افتدسي لك صبو نغرنا تحوسكا نغرات مديو ملكا او تبتاشع غزي صنع عيلو اب زي غزي مالت كا بقا توم زلو خاسين كاي مالخا بزح نجر قدي لك الله مكرا بزح كالله أو زي جزء سلسل جزء زي بقى ساعات زيا نات كان هاي مكرا ساعات يا أبا ونصنع عايزه نزل أب كل تتين أب جزء أب زي جزء نصنع إلو كم أنت تتعجزنا تتعجز يزول نزل تساعات ساعات تازل لا نات كان يعني كم تنايت مال نسخة بجزء يوسف حالا نات كان يتحواس ملئ الكا كلنا قد رخب كم أيكون يتمكعج زي أنت سجير كياجن انت سكل تعصف خوينو ما تصقايو انت سلست تعصف خوينو كن كتبوص حيقا يزبلو زلو كوميدي مخروني تمخرن عين عاقاتكم ابونا ايوم نمص ايوم صبو مثال يكوننا يبقى ما ايوب نايز تمرتنا متقالل زخون دلو كلن زنبرو سبي ማለት هافتام رغب مولينير بقى ايوم تايس هافتام نير بقى نوعل خوينو من دخاس تبعال عند ايوب سددو يزبال غاشا تبعال عند ايوب كبعد حلف النسبات طرف سلازنا بري وما التاريخ لا تايتيلنا كل سينو ايو كل سينو وك شوعة تشح بقع ثلاث تشح جمل حمش تميت بعراي حمش تميت صماد مالت بعراي زنو وريو قبل على هفتم بتزمنتي بتعمي هفتام مالت جنزيهم كلهم بحدا مع التسانيو مرد بمرد زخني اتمردن بلو زلنا سيكو وكا
تايد فتن زلو فتانو له اندي بدحريت نسو خاين رصعي توعاين مس እግዚአብሔር እኮ በቃ ይፈትን ይዘሎ ታዩ ተፈተና ነው ተስፋ ቆርጾ ይደል ስለዚህ ሰለስተ መርድ አከታትሎም መጽየም የማይኮን እንዴ በቃ ሳባውያን መጽየም ያው እንዳይሚሎሞ አብዕርካ ቀቲሎሞ ካብ ሰማይ ድማ ሓው ወዲኻ ባግዕኻ ሞይተን حسابو እንደገና ወን ከለዳውያን መጽየም ድማ በሰይፍ ነተና ግማል ቆራጭጾም ወዲእሞ ሁሉም የመርድ መጽየም አለን ዝብሎ ሲስእነሉ ነው ቢውነት ንብረት ዝነበረና ሀብት ዝነበረና ሲኢና ተስፋን ቆርጥ ዘይኮነ ተስፋን ሰንቅ አቦና ኢዮብ አብስተቀሚጡ ዘለማ ንብረቱ ሲኢኑ በቃ ስለዚህ ኢዮብ ግን አብዚ አዘር አያ ጽንዓት ናይና አኻትኩም ሳታ ተስፋ ማለት አንተ ታኢዮብ ታይዳ ወሪድካ ዋ አባቂዓኻ ሁሉ አንተ ፊን አግማልካውን የለው አብዑርካውን ረደካ ታይዳኻ ኾንካ ይብልዎ ነይሩ እግዚአብሔር ይሁን እግዚአብሔር ወሲዶ በቃ ዛሃበን ተወሰደን ታይ ችግር ነው አይናቴን ይቆይሉ አይናቴን በቃ ስለዚህ እግዚአብሔር ይሁን እግዚአብሔር ድማ ወሲዶ ወይ ከምዛ አይነት ጌሪ ይብን ስለዚህ ብዙ ሁሉ ሰይጣን ምን ያ እንደናይና አይና አኻትኩም ዝፍትን ግን ናኢዮብ ታሪክ ተቀጽልና ግን በዝኮ ዶይ በለን ሰይጣን መንቻካ ቆይ ጀኸሪ ኻይዶ ይሎስ ብርቱዕ ጽንዕ እኮ ይበለን ሸይጣን ታይሞዚ خلአዋይ ነገር ይደቁ ንብረቱ በደገደለ አባሉ ነብልክ خحደካ ኻይሉ በልፈ ነብስ አይተንከፋ ድላይ ካይሉ በህማም ካፋፋው ፋፋው አብሉ አይኮን ቆስለ ቆስል ገሩ ገልዒ حسخاتات حسخ እንዴ ተአሚኑ ቃል ኪዳን ስጋብ በቃ ነው መጨረሻ ተስፋ ቆሪጽ አንሳታ አብዚም ክልተ ሰዓት ሰይጥንቃ ከምቲ ጥጦስን ዳክሮስን በዓል ተስፋን ተስፋሳን ሰባት ክልቲዮም ገርና ንሰደው ተስፋ ቆሪጽ እግዚአብሔር ሰን ታይ እግዚአብሔር ዝገብር እኮ ያላት እኮ ነው በቃ ያክል እግዚአብሔር ተጻሪፍካ ሞት እኮ ያላት ተስፋ መቆራጽ ከመገርክ ይሏል እሱ መስሐሰኻ ዘሎ እሱ እኮ ምስቆስል ዘሎ እሱ እኮ ሁሉ ነገር ሳኒ በደንብ ከም ክርስቲያን ሆነ ሕሰብ ሁሉ ነገር እኮ ሲይን ዘሎ ግን እሱ ይመኽራን ይሩ እሳኽ ተጽናንዕ ዝግባስ የጽናንዕ ነይሩ ሕሰብ እሞ ይልዋ ንድሕርቲ ሞተ መለሲ ይልዋ ትማልካ በእግዚአብሔር ጽቡቕ ነገር አይተቀበልናን ይልዋ ነው መኻኻ በእግዚአብሔር ከምዝ መከራ መቀበልና እንታይ ነገር አለው ከመይዱ ይሉ እሱ የጽናንዕ ነይሩ እዚ ትጽናዓት እዚ ትትዕግስቲ እዚ ይቦነት ተስፋ ንዓይን ዓኻትኩም እንደማ ማለት ከብድ ሕሪ ዘሎ ጥዑም ታሪክ ናይ ኢዮብ ግን ሸይጣን ተሳዒሩ ይዝብላን መጽሐፍ ቅዱስ በእውነት ከመይ መጽናንዕ ቃልዩ ከመይ ናይ እግዚአብሔር ፍትሕ ግን በእውነት እንተ ተዓጊስካም ተስፋን ተነርካስ بعد تقبل مخانك لكن أقول قصرون كويس جدا أقربون رأيون مو بقى شو عتش حنيرن ساعة 14 حجير هو دحروايه بدنا بقينا نرأيه إتنا جمال لما سلسلة شحنيرن شش حجيرون حمش تسمى ربع نيرموس حادش تسمى بعرا جيره هو تكون مالي سلين أنت تعجز كاب تسفان تبيلك حدا نبت تحسب كاي رأيك تبتصحيخه كلا يد ما بونه تدسعن كاي تمال بعد صفت وصحيخه تسفا قوليسك تدقاقيسك ناي شيطان متصاوت ملاقص بامبولا انت كون كاخه ابي تبصح بتسفا بونه تحقسوا بصببخ تعقسوا زبلنا زل እግዚአብሔር አምላክ ተሐልፍ كل النجار التحالفة يعني شو ويلن مالت مس حالفة يبغون كسام زحلف كابدي جزء تقدمه بمكراس عن معجاسك قديم كان أملاك تقدمه نفتح خمسنا قوم إلا نقدم سبات مكرايز بس حنا أي كون تنسس قال عسل زنافق كيو قال هو كاسل تهوى كاس قوسيس كختوصة أبسعتي زوج تان عين عغاتكم تتصحفت تشتغل زلا مكراس عن وأنا تعجسنا بتصفات حوجسنا انت دا حلينا يا ساعتها خانسا تولد تحلف تمال بصح نقر دي خاسينا بعص فيكم ايوب توهب يومنا ايوب املاخنا ايو ناي ناس املاخنا ايو بدنا بقرنا نرايو ناي تطوس املاخ بونت مسقل بونت شفتايلو زين عاق املاخ بحاتياتنا زي صيف املاخنا يمس بونه من بو تسفا نقبر تسفاخا እግዚአብሔር ገበር ይሉ አው ጥራህ ንመርኮስ ከምት እግዚአብሔር ዝደልዮ ወነሰብ ተስፋ ኮይና ነፍቲ ዝሐሰብና የክንበጽሕ እግዚአብሔር አምላክ ይሐግዘና ዘምሃረና ዝመኸረና አምላክ ክብር ምስጋና ነው ይኹኖ ወስብሐት ለእግዚአብሔር አቡና ሐዲሩ ዘምሃረና አምላክና እግዚአብሔር ስሙ ዘኸብረ ይስተመስገን ይኹን
كم معرن صبان تطعم هيك زي قال نزموس كورلنا نزمهورنا نبونا باغر مدي እግዚአብሔር አምላክ ቃሉ تسمعنا احنا مستمرنا قال እግዚአብሔር تلويتنا سماياويت ኢየሩሳሌም كنورس አምላክና እግዚአብሔር ፍቀደልና هابني لبونا فقري كريستنا قميصيو هاهو إلى جميريو كوفيلا بوتا تجري وانجيل تماهيرس للسماي كبري فليت ينقويتاي نعلم فتاري سقا دينج لويسوس سقل مدري تطعم عطان ناي نفسي معزا هيوتي كدحن كابغهانم كانزا تسقيلو مويتو خوين لي مو بيزا بحاتيات هينبرن بوازا فزازا بموال نعرسي آمينة نحلوف تقواري بقالو مزينة عالم كقرفا قوريتا وسينا يمان كتمرحني ندنقل لمينا هو يمان كتمرحني ندنقل لمينا كاب حاتيات كفات رحيقة كمستا قدوسان كمسل بلغو سقوم قو حدا خلتا هو بيتا كريستياني قسقس كينك او درهو كدان ساعتات بتقهات يبصحو قداسي أبصحي أبسعاتو قدس قروان مغبال جميلة كم سرعاتو لكات ألا يالو دقاس زي وسدو انكفات كزرقح منهم زي قودو فتنا مسمسة دحرحر جمرخو بقدسنا هيوت بوزوح كيسقمخو تسلونكي علم زوال خوا بكا كسحبين جمرت صبيقا وكيبا بدرفي قوايلا بحاتيات رقيقا كتالفن سعارة تسفاتات سانيقا مقراب بوتاتي ندحريت رحريحه صوم طلت كي غدان سغاي فريحه بنغو بدعي سنفنا ابزيحه نحات يازموچو منغدي اغفيحه بقى برخصه تكيو ناتي كريستنا محلاف خويدني نا امنت فتنا لبينا بعالم شفيتو امنا بتعبي توتيره سينا تعتنا بخمز هيوت هاندبت تومويته انس فريحه اويخون كاته حدشا اتيخا كابزي وصع عدي دينغ سورني كابغهانم فردي قدوس فانوئيل نامغبكي هبستمنا بيت مقدس زعابخي بفصوم نصنا ادوانا مريم هابني لبونا ودخ خيطف بعالم فتنا هو قدوس فانوئيل نامغبكي هبستمنا بيت مقدس زعابخي بفصوم نصنا ادوانا مريم هابني لبونا ودخ خيطف بعالم فتنا مدهاني عالمي روح عقوس قويتا سلدنقل سدتي لخا سلز فسس نوعاتا لنفسي ملسا نابتنا تخا قدس بوتا فقر علم أطفأ اللي محو كفاتا مدهاني عالمي روح عقوس قويتا سلدنقل سدتي لخا سلز فسس نوعاتا لنفسي ملسا نابتنا تخا قدس بوتا فقر علم أطفأ اللي محو كفاتا هابني لبونا سلقالو أملاخنا እግዚአብሔር ስሙ ዝኸበረ ይተመስገን ይሁን بسلام جميرو بسلام الفصمنا أملاخنا እግዚአብሔር حزوم بدقامي سمو يخبر يمسكن مو كراز وكريستيان كم لعل እግዚአብሔር فقاد أقصى سوم مسكان راخه ببزلنايو سلامو فورو حدنوت يبزحلنا وسوات لእግዚአብሔር